اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، قیامت دا ݙینہہ لڳا ہویا ہے، جیڑھے ویلے اللہ دا غضب ݙیکھسی، اللہ دا قہر ݙیکھسی تے وقت دی قیمت ݙیکھسی تے آہدا کھڑا ہوسی، پروردگارا، میݙی ہک تمنا ہے، میکوں ہک واری ولا بھیڄیں ہا تے میکوں تھوڑا جیہاں وقت ݙیویں ہا تے نعمل صالحا، تے میں چنڳے کم کریساں تے وقت دی قدر کریساں۔ حاجی جندو شاہ بݨ ویساں۔ تسبیح ہتھ اچ ہوسی، ٹوپی سر تے ہوسی، بس میں کوئی وقت ضائع کریساں ہی نہ۔ اللہ آہدے نہیں، وقت اوہا جیڑھا تیکوں مل ڳئے۔ ہݨ پٹݨ دی کوئی ضرورت۔ قرآن مجید دے ٻئے مقام تے اللہ نے فرمائے، جیڑھے ویلے قیامت والے ݙینہہ نامہ اعمال دے وچ ایندے وقت دی قیمت تلسی، ولا آہدا کھڑا ہوسی، ولو تریٰ اذ المجرمون ناکسو رءوسہم عند ربہم۔ اللہ فرمیندے، سر جھکا کیتی کھڑا ہوسی تے آہدا کھڑا ہوسی، اللہ، ہک واری میکوں ولا بھیڄیں ہا، میکوں ہک ݙینہہ زندگی دا ݙے چا، میں اللہ تیرے نال وعدہ کرینداں، میں ݙینہہ اچ تیکوں راضی کر کے آساں۔ اللہ فرمیندے، نہیں، وقت اوہو ہا جیڑھا مل ڳئے، تیں قدر نہیں کیتی۔ اللہ قرآن کریم وچ فرمیندے، ایہو وقت ہوسی جیڑھا بندے دے حق وچ گواہی ݙیندا کھڑا ہوسی تے بندے دے خلاف ہی الیندا کھڑا ہوسی۔ وقت حق وچ ہی گواہی ݙیسی تے خلاف ہی گواہی ݙیسی کہ ایں میکوں ضائع کیتا، ایں میکوں برباد کیتا۔ تاش کھیݙدیں وقت ضائع کر ݙتس، لڈو کھیݙدیں وقت ضائع کر ݙتس، موبائل تے وقت ضائع کر ݙتس۔ مجال ہے جو کجھ پڑھے چا، مجال ہے جو تلاوت چا کرے، مجال ہے جو کوئی نماز چا پڑھے۔ اے عجیب بندہ ہے۔ ہر ویلے ٻٹ گپ ہے، ٻٹ گپ ہے، وقت برباد کرݨ ہے، وقت ضائع کرݨ ہے۔ جیڑھا بندہ وقت کوں ضائع کرے، اللہ اوکوں ضائع کر ݙے۔ وقت دی قدر۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمیندن، نبی سئیں ساݙے کٹھے ٻیٹھے ہوون ہا، اذان تھیوے ہا۔ ساݙے کٹھے ٻیٹھے ہوون ہا، اذان تھیوے ہا۔ ایویں اذان سݨ کے ویندے ہن، جیویں اکھیجے ساکوں سنڄاݨدے ہی نہیں۔ وقت دی ڳالھ ہے۔ وقت دی ڳالھ ہے، ایویں ویندے ہن اذان سݨ کے جیویں ساکوں سنڄاݨدے ہی نہیں۔ تساں دفتر ڈیوٹی وقت تے نہ ونڄو، تہاݙی غیر حاضری کاؤنٹ کیتی ویسی۔ ادارے اگر بحال ہن، ادارے منظم ہن، تے وقت دی وجہ توں۔ اڄ اے ساݙے کے وقت 24-24 گھنٹے برباد کر ݙیندے ہیں، ضائع کر ݙیندے ہیں۔ اے وقت قیامت آلے ݙینہہ ساکوں ملامت کریسی اور ساݙی شرمندگی دا ذریعہ بݨسی۔ نبی علیہ السلام دی حدیث ہے، بندہ اللہ دی بارگاہ اچ کھڑے، سورج سوا نیزے دے برابر ہے، زمین تانبے آلی کار گرم ہے، پیر رکھی کھڑے، ہݨ دل آہدا پئے سی میں پیر چاواں، پیر چاواں، اتھاں تاں میݙا پیر سڑ ڳئے۔ اللہ تعالیٰ فرمیسی، لا تزول قدما ابن آدم، وے آدم دا پترا، تیکوں اجازت نہیں، جرات نہیں جو توں پیر ہلاویں۔ ڄما کے رکھ اتھائیں، خبردار پیر نہیں ہلاوݨا، کھڑا رہ اتھائیں۔ سورج سوا نیزے دے برابر ہے، زمین تانبے آلی کار بڑکدی پئی ہے، پیر نہیں ہلاوݨا تیں۔ اللہ، میں پیر کیوں نہیں ہلاوݨا؟ اللہ فرمیندے، پہلے میکوں پنج سوالیں دے جواب ݙے، ول تیݙا پیر اتھوں چاوݨ ݙیساں، تیکوں ہلاوݨ ݙیساں۔ اللہ پاک آ، کیڑھے سوال؟ اللہ فرمیسی، پہلا سوال، عن عمرہ فیما افناہ۔ پہلے اے ݙسا، میں اللہ نے تیکوں وقت ݙتا، کتھاں برباد کر آئیں؟ عمر، عمر کیڑھی شے دا ناں ہے؟ وقت۔ میں تیکوں وقت ݙتا ہا، تیکوں عمر ݙتی ہامی، او کݙیں ضائع کیتی؟ عن عمرہ فیما افناہ، اے جیڑھا تیکوں میں عمر ݙتی ہامی، ݙسا کتھاں گزارے؟ فیما افناہ، کتھاں گزارے؟ آ اتھاں ݙس۔ اللہ پچھسی قیامت آلے ݙینہہ، وقت کتھاں گزارے؟ اے عمر وقت ہے یا نہیں؟ 10 سال تھی ڳئے، 12 سال دا تھی ڳئے، 8، اے وقت ہے نا؟ تے اللہ نے قیامت آلے ݙینہہ وقت دے بارے پچھݨے۔ ہاں بھئی، ݙسا وقت کتھاں گزاریا وی؟ ولا وقت وچوں ہک ٻیا قیمتی ترین وقت کیڑھا؟ عن شبابہ فیما ابلاہ۔ تے ایں تیݙی زندگی دے وقت اچ تیکوں جوانی آلا وقت ݙتام۔ سینہ زوری کریندا ہوویں، متھے چوڑے کریندا ہوویں، تے جرات ݙکھیندا ہوویں، دلیری ݙکھیندا ہوویں۔ اے جوانی آلا ویلا، جوانی آلا وقت ݙسا کتھاں برباد کر کے آئیں؟ میں اللہ کوں منائی یا رسائی؟ اے ݙسا تیں اپݨا وقت کتھاں ضائع کیتا؟ اللہ دے نبی فرمائے، اللہ پاک نے بندے کوں پیر نہیں ہلاوݨ ݙیوݨا، اللہ نے پہلے بندے کے وقت دے بارے سوال کرݨے۔